بحرمة عرض سيدنا قطب المجيد فرد الوحيد السيد السادات سيدنا شاه الحميد سيدنا شاه الحميد سيدنا شاه الحميد ميران سلطان فاضل ولي گنج السوائی گنج بخش رضی اللہ تعالیٰ عنہ بحرمة عرض سيدنا سلطان المشايخ شاہ سید محمد یوسف صاحب عارف بالله قادری رضی اللہ تعالیٰ عنہ بحرمة عرض سید سلطان بی بی اما صاحبہ بنت سید خواجہ مخدوم رضی اللہ تعالیٰ عنہما بحرمة عرض سائر الانبیاء والاولیاء والعلماء والشہداء والصدیقین والصالحین